Amis auditeurs de Radio M, bonjour, marhaba bikoum, aynama kuntum wa haythuma wujidtum, vu qu'il s'agit de parler des Algériens qui sont bloqués à l'étranger aujourd'hui, nous vous avons pas oublié, on vous a pas oublié. Marhaba bikoum, aïtonna au 021 78 24 45, bonjour Amira. Bonjour Anis et bonjour à tous ceux qui nous regardent. Bonjour à tous ceux qui nous suivent, bonjour la Dream Team, les blabikom, ma nروحوش بعيد, يعطيكم صحة d'être là. Alors, on va parler du sujet qui nous intéresse tous aujourd'hui. Depuis le 17 mars, qui m'a la comme Kamel, la date à laquelle les fermetures, les frontières terrestres, maritimes et aériennes ont été fermées. Donc, depuis, des Algériens sont trouvés bloqués à l'étranger. Hein. Depuis yani, silence radio de la part du gouvernement et jusqu'au il y a eu des petites interventions à gauche à droite, rien d'officiel jusqu'au 11 de ce samedi 11 juillet yani, Sabri Bourgadoum, le ministre des Affaires étrangères, s'est exprimé un petit peu avec des opérations de rapatriement des Algériens bloqués dans les différents pays étrangers seront probablement organisées prochainement. Donc voilà, il s'est exprimé au forum du quotidien Chab. Le chef de la diplomatie algérienne a dit que la priorité ira aux étudiants. C'est vrai qu'il y a beaucoup d'étudiants qui sont bloqués ici et là. كاين في الأردن, il y en a un peu partout. Donc قال لك la priorité est aux étudiants pardon, et aux personnes qui sont malades. Donc voilà, hein, appelez-nous au 021 78 24 45. Rien qu'en France, on sait qu'il y a à peu près 5000 Algériens qui sont bloqués. Au total, il y a entre 13 000 et 14 000. Voilà, rien vraiment d'officiel. Il n'y a pas vraiment de retour pratique ou là spécifique, j'allais dire, par rapport à ce sujet. Appelez-nous au 021 78 24 45 avant de continuer de nous plonger en profondeur dans ce sujet. Nous allons voir le bulletin d'information de Shahrazad Amrouche. متابعينا أينما كنتم مرحب بكم في موجز الأخبار الصباح أقدمه لكم من راديو أم. بداية رقم قياسي جديد سجلته الجزائر في عدد المصابين بفيروس كورونا خلال 24 ساعة الأخيرة، حيث وصل عدد المصابين إلى 554 إصابة جديدة ليرتفع العدد الإجمالي للإصابات إلى 20770 إصابة، في حين ارتفع عدد الوفيات إلى 1040 حالة بعد تسجيل 12 حالة وفاة جديدة، بينما بلغت حالات الشفاء 14732 حالة. في خبر آخر، تم أمس بمحكمة شلف إدانة الشرطي السابق ومعتقل الرأي جاب الله عبد القادر ب18 حبس نافذة مع غرامة مالية، وإدانة معتقل الرأي الآخر محمد بوزينة يوسف ب2 حبس نافذة مع غرامة مالية. وفي قالما تم استدعاء بدودة فاطمة للمحاكمة يوم الاثنين 20 من جويليا المقبل أمام قسم الجنح لمحكمة قالما عن إهانة شخص رئيس الجمهورية. أمر قاضي التحقيق بمحكمة البويرة إيداع شخصين متسببين في حادثة الاعتداء على مدير مستشفى محمد بوضياف بولاية البويرة الحبس المؤقت، فيما وضع 5 آخرون تحت الرقابة القضائية مع الإفراج المؤقت لشخصين آخرين. كشف الرئيس المدير العام لمجمع سونالغاز شاهر بولخراس أمس عن بلوغ قيمة فواتير الكهرباء والغاز غير المدفوعة من طرف زبائن سونالغاز 60 مليار دينار، وقال إن سونالغاز قررت عدم قطع التيار الكهربائي إلى غاية انتهاء الأزمة الصحية. وفي الأخبار المغاربية وإلى تونس، بعد 5 أشهر من توليه المنصب قدم رئيس الحكومة التونسية إلياس الفخفاخ استقالته أمس لرئيس الجمهورية قيس سعيد، وجاءت الاستقالة إثر إعلان حركة النهضة أنها قررت سحب الثقة من الفخفاخ على خلفية اتهامات في ملف تضارب مصالح ما زاد من احتدام الصراع السياسي بين الطرفين وفتح الباب أمام مشهد سياسي جديد في البلاد. وفي آخر خبر، تمكن عدد من القراصنة أمس من اختراق حسابات
أو حسابات شخصيات بارزة وشركات كبرى في الولايات المتحدة الأمريكية عبر موقع تويتر. وفوجئ متابعو الرئيس الأمريكي السابق باراك أوباما وبيل غيتس وجو بايدن وجيف بيزوس وشركة أبل وشركة يوبر بتغريدة من هذه الحسابات تعدهم بمضاعفة ما يرسلونه إليها من عملات بيتكوين الرقمية خلال 30 دقيقة. وبسبب هذه القرصنة سقط سهم تويتر بنسبة 4% في التعاملات الإلكترونية في وول ستريت بعد إغلاق جلسة التداولات. بهذا الخبر ننهي معكم موجز أخبار الصباح. تتابعون المزيد من التفاصيل والأخبار على موقعنا الإلكتروني radio1.info. إلى اللقاء. Naoudou bekoum min jadid fi studio Marana Saktin. Avec nous le premier appel téléphonique de la journée. Avec nous Leïla Bakhrouch qui se trouve à la Ma'adoun dans la frontière tunisienne avec 65 personnes. C'est peut-être une caricature, mais est-ce que c'est le cas? Bonjour. Allô, allô. Allô, madame. Allô. Allô, bonjour. Bonjour Madame Bakhouch. Comment on prononce votre nom? J'ai pas envie de l'écorcher plus que je ne l'ai fait. Allô, allô. أنا اسمع فيك مدام. وقال هي ما تسمع فينا. هي اللي ما تسمع فينا. On essaye de rappeler en bonne et due forme. Voilà, on essaye de la rappeler tout de suite. Entre-temps, voilà, le live va être là. Appelez-nous au 021 78 24 45. On sait qu'il y a كاين بزاف يعني ناس qui sont dans ce cas-là. Les familles تانيت اللي معنيين يعني العائلات المقيوسة والمعنية بهذا الأمر عيطونا au 021 78 24 45 21 78 24 45 en un seul souffle. Comment tu vas Amira? Ça va, enfin ça va relativement bien. كاين ناس راهم il faut dire que كاين هاشتاج جديد تم تداوله على مواقع التواصل الاجتماعي اللي هو المحرومون من العودة. Il a un semblable en anglais qui dit deprived of return. Donc hashtaguez ces hashtags et participez au sujet du jour, hein, les Algériens qui sont bloqués à l'étranger. On va écouter une petite pause, on va mettre une petite pause musicale en mode subterfuge pour j'allais dire les istiqbal mukalamatikum, pour recevoir vos appels. Pour remédier au problème technique, je crois qu'on a Le problème a été résolu avec la Dream Team qui maîtrise la vitesse de la lumière. Bonjour madame. Allô, allô. Allô, oui, bonjour. Bonjour madame. Wesh راكم؟ Ça va très bien. Alhamdoulilah, madame. Vous êtes Leïla Bakhouch, vous êtes à la Ma'adona, vous vous trouvez pas loin de la frontière tunisienne avec 65 personnes, c'est ça? Oui, je suis au Kef avec plusieurs Algériens. On est devant le consulat. Oui. Et on attend le rapatriement. J'espère qu'il sera... Depuis quand vous attendez? On attend depuis 4 mois. Carrément. Yani, vous êtes dans la frontière, on a l'impression que c'est voilà que ça va être rapide. Ou là, dans la frontière depuis 4 mois, vous vous êtes installé بالعاني في la frontière pour faciliter le départ. On est venu de plusieurs villes. D'accord. Plusieurs villes en Tunisie. Où ça fait par exemple pour moi ça fait 3 jours que je suis le CAF. Donc on est venu exprès les frontières on peut se faire écouter par pour faciliter les choses. Yani s'il y a une volonté quelconque de vous faire rapatrier, ça sera plus facile si vous êtes sur place. Exactement. Et qu'est-ce qu'on vous dit jusque-là? Pour le moment, les autorités responsables disent qu'il n'y a pas de date d'ouverture des frontières ni de date de rapatriement prochain. Donc,
وانا بصح كي حوست بون on sait qu'il y a rien d'officiel. On a appelé tout à l'heure انا واميره مصباح نعيطوا للمينيستير دي زافير étrangères comme d'habitude. ترفد لي لا دام هذيك وتعاود تبعت قالت لي à chaque fois تقولنا نبعد نعاود je vous transfère la cellule spécialisée pour le Covid-19 et tout ça. Après le téléphone n'arrête pas de sonner en fait non-stop. On va passer d'ailleurs On peut le passer, oui, mais voilà, on va le passer. Mais أنا en même temps سمعت بلي كاين des vols spéciaux, mais ما قدرتش يعني نحكم راس الخيط. Je sais pas s'il y a des vols spéciaux ou pas. Il y a des gens qui disent qu'il y a des vols spéciaux. Est-ce que نتوما قالوا لكم هضروا لكم على هاد les vols spéciaux? Non, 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 ما سمعنا aucun vol spécial. Pour le moment, en fait, on a une page Facebook, on a plein de groupes sur Facebook, c'est-à-dire que dès que l'information تخرج, tout le monde est au courant. On est Oui, solidaire sur ce coup. Donc, s'il y a la moindre information, en 5 minutes, elle fait le tour des Algériens qui sont bloqués ici. d'accord. Voilà. Donc, Parce- pour le oui. moment, on n'a vraiment aucune information. Ou même cette information sur le Marrakech منها. Personnellement, et je parle au nom des Algériens qui sont ici. Parce que le président Abdelmadjid Tebboune avait fait une allusion à France, enfin à France 24, le média français France 24, et a parlé, يعني كان يهضر شغل il y a des vols, يعني كاين un rapatriement qui est en train de se faire. Mais voilà, on n'était pas présent pour aller plus en profondeur par rapport à ces questions-là. Voilà, on reste un peu sans information précise quant à ce sujet. Donc, dans le doute, quoi. Exactement. Il y a eu des rapatriements avant, mais on n'était pas sur la liste. Oui, c'est vrai qu'il y avait des listes à renseigner. Ou نتوما ما لحقتوش بها, c'est ça. Ou Et est-ce les que... vols qui étaient programmés ne pouvaient pas contenir tous les Algériens bloqués. Hein. Oui. Voilà. C'était pas tous les Algériens qui pouvaient, qui étaient sur la liste et qui ont pu repartir chez eux. Est-ce que les personnes qui étaient sur ces dites listes دخلوا كامل? Ça, c'est une question que je me pose aussi. Parce que la dernière fois, في les épisodes précédents, كان عيطوا لنا عباد كانوا في les listes وما كانوا مازال ما دخلوش. Donc voilà. Allô? Il y a par exemple qu'il y a des membres par exemple 3 personnes qui se sont inscrits, واحد لقى روحه في la liste, زوج ما لقاوش روحه de la même famille. C'est-à-dire que des fois شغل تلقى اسمك ما كيتلحق الحدود شغل تلقى اسمك تروح مي لي ممبر دو لا فامي الاخرين ما تلقاهمش. دي فوا شغل تروح للحدود تقول معليش نروح ابري كي تلحق يقولوا لك tu n'es pas sur la liste. Donc si vous n'avez pas reçu un appel du consulat qui dit que vous êtes inscrit dans la liste et que vous avez une place sur le bus ou là vous avez votre voiture qui est inscrite, vous ne pouvez pas partir. On doit attendre une confirmation officielle pour pouvoir être rapatrié. Donc on préfère attendre Oui. qu'il y ait une confirmation officielle. Par exemple, nous les 3 personnes qui sont venues il y a 2 ou 3 jours, on n'était pas inscrits au consulat général jusqu'à ce que le consulat Al-Kef, on a pu nous inscrire, on est rentré, on a été bien reçu de la part du consul du Kef, on a bien parlé, il nous a dit qu'il n'avait aucune information, mais quand même il nous a accueillis, contrairement au consulat général de Tunis. On n'a pas eu l'occasion ni la chance de rentrer, ni d'être accueilli, ni d'avoir aucune information, ni on n'a pas pu s'inscrire. D'ailleurs, tous les Algériens qui sont ici à El-Kef n'ont pas pu être inscrits à Tunis, donc ils sont venus à El-Kef pour s'inscrire. Moi, personnellement, et au nom du groupe, on trouve que le consulat du Kef nous a très bien reçus, malgré qu'il n'a pas d'informations. Bah, j'ai envie de dire, داخله في خدمته شويه. Là, là. C'est un peu son devoir, hein. C'est pas. Oulena, on se réjouit qu'une personne nous parle. Enfin bref, c'est incroyable. Et niveau survie, j'allais dire, comment vous survivez? كيفاش راكم تاكلوا تشربوا وناكلوا ترقدوا? Si vous voulez, je vous envoie une vidéo qu'on a fait il y a quelques jours. Ah oui, oui, oui. Bien sûr, oui, envoyez-la. Je vous l'envoie tout de suite. Envoyez-la tout de suite, envoyez-la à moi, Anis Hamza Chlouch sur Facebook. On a une page Facebook, je vais vous l'envoyer, vous allez trouver la vidéo. Je pense que كما يقولوا الصورة تقدر تعبر على كلش. Je peux pas vous dire à quel point la situation elle est difficile. Je peux vous envoyer une vidéo qui résume. D'accord. Voilà. Je vais l'envoyer partager plus.
Merci, on vous laisse la partager, Madame Bakouche, et on ouvre le débat à d'autres personnes. Très bien, très bien. Donc, j'ai partagé la publication. Il y a d'autres Algériens qui sont bloqués en Tunisie et ailleurs dans le monde qui vont pouvoir vous appeler, j'espère, Inch'Allah. et partager leur expérience. D'accord. On va essayer de faire passer la vidéo Lyoma. Voilà, si je sais que la Dream Team pourra s'en occuper. Merci beaucoup, Madame Bakouche. On va faire une petite pause et on revient tout de suite après. Naoudou bikoum min jadid. On va essayer d'utiliser notre temps à bon escient. On va faire passer le mémo vocal, l'appel téléphonique, le ministère des Affaires étrangères, et on revient tout de suite après pour des appels parce qu'il y en a beaucoup. Là, on essaye de. Enfin, on a appelé le ministère des Affaires étrangères. On nous a des affaires étrangères. On nous a transféré à la cellule de crise Covid-19, d'après ce que la dame m'a dit. Et on attend. Ça sonne dans le vide. Donc soit c'est une cellule qui n'existe pas, soit c'est une cellule dormante, soit il n'y a personne dans cette cellule. Dans tous les cas, dans la pratique, il ne se passe rien du tout. C'est ce que tu fais, pose le téléphone, on l'enregistre et on attend. Ça prendra le temps que ça prendra. Et on peut rester comme ça jusqu'à l'infini. C'est l'histoire infinie. Le petit Non. garçon qui a un dragon à quatre ailes où il s'envole vers l'infini. Non. C'est un peu ça. C'est un peu ça quand on appelle le ministère des Affaires étrangères, comme le précisait à chaque fois notre cher collègue Khaled Rarni. Il était à cheval sur les liaisons. Avec nous, un autre appel téléphonique. الو السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. ياسين بالعيش من تونس كذلك. راني في تونس، مش جزائري، راه في تونس، عالق في تونس. جزائري عالق في تونس الشقيقة. مرحبا بك أخي Yacine. Allô, allô. On a perdu Yacine. Nous avons perdu Yacine ou pas? معنا Yacine بالعيش encore. On l'a perdu. On l'a perdu, on va essayer de le retrouver. Qu'est-ce qui se passe au niveau des commentaires, Amela? كاين ناس بزاف يبارطاجوا le hashtag Deprived of return, المحرومون من العودة. Mohamed Tahar Aïba ويقول on se demande jusqu'à quand les Algériens qui sont bloqués à l'étranger restent en souffrance sans que l'État intervient pour y remédier. Voilà. جامعة جونز هوبكر الأمريكية عدد الإصابات بفيروس كورونا حول العالم يكاد يقترب من 13 مليون حالة. Ça ça كاين fait بزاف peur. جزائريين معلقين خاصة دي étudiants. كاين une فيديو تاع une étudiante اللي كانت تقول راني عالقة لكن نقدروا نديروا une فيديو قبل أميرة, ما يحدث. si tu permets, il y a Nadia Allou qui nous dit bloqué en France depuis mars, qu'il nous rapatrie après. Ils veulent fermer les frontières pour l'éternité, qu'ils le fassent. Voilà, après c'est des insultes, tu peux pas dire ça. Parler du confinement des 29 wilayas à Amirouche Terzi, on le fait tous les jours, hein, on parle de ça tous les jours, mais des Algériens qui sont bloqués à l'étranger, on le fait pas tous les jours, on l'a fait 2 fois, aujourd'hui c'est la 3e. On avait promis de faire une rubrique يعني spéciale باش نشوفوا ونوضح هذا الامر. Donc on a accordé اليوم une émission spécialisée pour ça parce qu'on va jamais les abandonner. معنا مكالمة هاتفية. معنا فاتن من شلف. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. مرحبا بك الأخت الكريمة. Allah يسلمك. Voilà, je voulais exposer un problème, c'est-à-dire le problème de tout le monde. Il y a les gens qui sont dans le monde entier, c'est-à-dire les rapatriés, Oui. disons.
Oui, Voilà, Anna, j'ai ma fille qui est bloquée là-bas depuis 5 mois. oui, طلعت وليدها il a un problème donc il a été opéré là-bas ودepui راهي من الدار للدار ونورمالمون يدير لا ريدوكاسيون امبوسيبل كانما ما دارش لوبيراسيون وراهي مغبونه الي ستريسي ديموراليزي دروك الحل وراه انا باغيين ولادنا يدخلوا oui. انا باغيين ولادنا يدخلوا نعم. كان الحل يدخلوه هاد الناس راهم يقعدوا في الطريق راهم جيعانين مغبونين مرضى كان اللي ما شافش ولادو صافي 6 موا علاه هاد الحقره علاه Oui, هذه الحقره حقره قوي هذه بزاف بزاف صح. بزاف on voudrait bien qu'il nous fasse quelque chose صح وجايب الناس ما انا واحده من الناس بنتي راهي مخليه دو enfants en Algérie Oui, en bas âge. Donc, ma chef Tomch, on voudrait bien qu'ils fassent quelque chose. C'est des Algériens. Ils ont le droit de rapatriement. لازم يدخلوا. لازم. راهم مغبنا بهم. ما شفناش ولادنا. شكون اللي يبغي هذا؟ هذا حق ولا باطل؟ هذا حق ولا باطل؟ صحيح. ماذا بيهم والله شنو نقولوا لهم ماذا بيهم يدخلوهم رانا مغبنا وما مغبنا بالك ان شاء الله parce que le ministre des Affaires étrangères قال لك ان شاء الله le problème va se régler incessamment sous peu. Il réalise néanmoins la pression et la difficulté des conditions de vie subies par les ressortissants algériens. قال لك il est du devoir du gouvernement, particulièrement le ministère des Affaires étrangères, de préserver la vie de notre communauté à l'étranger. Voilà le discours officiel de le Chab, les Jalidat Chab. Mais en pratique, voilà, on n'a rien vu, on n'a encore rien vu sur la pratique. Quoi. Ils en parlent plus maintenant. Ils en parlent plus. C'est vrai qu'il y a une semaine, c'était le 11, oui. ماذا بيه يدخلنا ولادنا يسيب لنا حل يسيب لهم هما حل اللي راهم مغبنا ثما وحنا رانا مغبنا بيهم هنا. صحيح شكرا جزيلا مدام ان شاء الله الميساج تاعك يكون الله ويشوفوا فينا وفيهم. نعم. Voilà. Merci madame. Bon courage. ربي يصبركم ويقدركم ويقدرنا كامل. On va marquer une petite pause et on revient tout de suite après. On va voir une vidéo d'Algériens qui sont bloqués au Qatar et on revient après pour en parler. كيف راهم يرفضوا فينا القطر دير الصوت لا اتصل بمين؟ السفارة. لا ده انا هجيب لكم الامن، هو الامن يكلم السفارة كده صح. جيب الامن هو ضيق صح والله، بس اقعدوا على الكراسي لو سمحت. احنا يعني تبع الله يرضى عليك. الله يرضى عليك. ايه وعندنا تصور كلكلونا. يا معلم التذكرة تكون معاك مفيش مشاكل. احنا هنا نخدم المسافر لما تكون في طيارة، مفيش طيارة للجزائر. فاهمني؟ لازم تجي طيارة سبيسيال الجزائر. من الجزائر لكن عبر الشركات كندير لايف ايه والله الجزائر الجديدة قالوا هذا شيء. السلام عليكم. احنا رانا العالقين هنا في قطر، والله يقى شيء بوسي في الدولة الجزائرية بتاعنا، ما هي حايرة فينا، ما هي تشوف فينا، كاين عوائل اللي راهم لاصقين. حنا ما لقينا، شوف لا ما لقينا واش جماعة كاين هنا اللي ما عندهاش وين تسكن، ما عندهاش واش راهي تاكل، لا سوفرونس كيما راهي. كاين جماعة جات تخدم هنايا زعقوهم من الخدمة بسبب الكورونا، كاين جماعة جات سياحة لصقت، رانا حالة لا يرثى لها في 5 شهور، رانا في 5 شهور. والله قياسة والله قياسة.
عندنا نساء عندنا رجال هم الهيال. مثال حي عن ما يحدث يعني خارج الجزائر بالنسبة إلى جزائريين عالقين يعني hors du pays. Avec nous un nouvel appel téléphonique. الو avec nous ياسين. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. مرحبا بك أخي. الله يسلمك، واش راكم لاباس؟ والله الحمد اهلا لله. ياسين. الحمد لله. السؤال عليكم، كيف الحال؟ الحمد لله. الحمد لله. ياسين بالعيش من تونس. ايوه رانا عالقين احنا في تونس هنا مع جماعه في الحق كبيره ماشي غير انا. تحدثنا يعني عن حالتكم. في الحق كيما انا الكاب تاعي كنت انا في الحق ستاج، انا دكتورون كنت في رومانيا ستاج. الله يبارك. يبارك فيك. هي كي بلعوا لي فرونتيير كاع ولي زايربور بلعوهم وكل شيء سمت باللعب. نعم. العالم هذه الجائحه كما يقولوا. نعم. هي من بعد تما واحد 3 موا ولا كان عندي شويه دراهم كنت نديباني. من بعد خلاصوا لي كاع الدراهم كما قال لك، وخلاصوا كاع الابواب كما قالوا غلقوا كما يقولوا غلقوا كاع. هي كيف فتحت تونس الحدود وفقدنا كما قال لك الامل من الاجلاء من رومانيا. هي انا جيت لهنا لتونس. احسن يعني اقل الضررين. بارك الله فيك، على الاقل راني قريب من بلادي كما يقولوا. هيا قاعد نستنى، راني كنت نديباني في لوتيل واحد 12 جور ولا كل مره نروح للكونسيلا يقول لك ما كان حتى جديد، انتم ما نقدروش نسجلوكم ديجا حتى ولا كان اجلاء ما نقدروش نسجلوكم بويسك جيتوا من الخارج. ما كاش ان بودجي ولا يمدوا لكم يعاونوكم شويه به ولا ما قال لكم والو من هذا القابيل؟ لا كان والو، قال لك ما عندناش اينوت باش نقدروا نتكفلوا بكم بويسك ما كاش. الله ماشي وثاني يقولوا لي ماشي غير انت، فهمني راهم كاين بزاف ناس كيما هنا باغ اكزومبل في تونس راهم كاين بالك فايت 400 واحد ولا 500 واحد حد الساعه. داروا اجلاء من قبل منا من تونس. طعم الله روماني ما كاش، ما تطمعش كاع في الاجلاء هذا، ماشي غير روماني، في روسيا في بلغاريا كاين بزاف في كاع العالم. كاين في رومانيا، انت شفت برومانيا وعلى بالك باللي كاين؟ دروك كان لي كونتاكت معهم حد الساعه مازال في رومانيا، كاين اللي حتى بعائله تاعهم وراحوا يقراو فيزا كيما انا فيزا. نعم. مقيم ولا كيما يقولوا. وين راهو كيفاش راهم يعيشوا دوكا هما؟ كاين اللي باغ كيما انا كنت تما كنت تسلف، كان عندي واحد البروفيسور تسلفت عليه شحال من خطره ونسلف عليه، من بعد صاي سي بون شحال يعيشني تما عام، شحال يقدر يعيشني دروك هذا ولا شحال يسلفني. راك عارف المعيشه في اوروبا ماشي كيما في الجزائر. بيان سور بيان سور. مع الكريه تاع الدار مع راهي فيها بزاف صوالح. المهم هيا جينا لهنا تونس، زدت قعدت قلت لك واحد 12 جور ولا في لوتيل. راك شايف لوتيل راه غالي، تقدرش تقعد فيه شهر ولا شهرين غير في لوتيل. ايه طبيعي، ما يعني يلحق وقت وين خلاص. جيت انا والاخت باكوش وواحد الاخ واحد اخر معنا، جينا المعبر هنا قلنا نجربوا. نعم. هيا ما خلاوناش، بتنا برا على كل حال ما خلاوناش نفوتوا. هيا من بعد تحولنا القنصليه هنا جايه في الكاب، جايه في الحدود مع الجزائر. نعم. جينا هنا القنصليه في الحق خاطر معنا قنصل ما شاء الله، ولكن قال لنا الله غالب ما عندناش دات تاع يفتحوا الحدود وما عندناش انذار تاع اجلاء، ما عندنا قال لنا حتى انفورماسيون، سجلوا سماواتكم كاش ما يكون ولا رانا نجلوكم ولا الا فتحوا الحدود راكم تفوتوا. هذه هي ما عطاوناش زعما حاجه هكذا باينه، ورانا كما قلت لك مصير مجهول ماناش عارفين كاع، رانا نباتوا برا ثاني احنا واحد. على ما يخلوكوش تباتوا داخل القنصله؟ هذه الله اعلم ما على باليش، ما قلنا لهمش احنا على كل حال رانا لهنا قراب القنصله نباتوا برا. كيف انا في بلاصتكم نقول لهم نبات في القنصله يا اخي، نبات في الجزائر، القنصليه تابعه للجزائر، نبات هنا يا اخي نقعد نصمت. كيف انا نبات برا؟ ما فهمتش انا والله ماني فاهم. تما الكونسول يجي يقصر معاك برك يقول تقول كاين لا ايتي جونتي بصح ما على فان اون فان كونت هي ما صرا والو، يعني خلاكم تعاودوا تروحوا ابوندوني ا فوتر سور. يا اخي شنو نقول لك، دروك كي نقولوا لك اش ما كاين تكفل ولا يقول لك ماكمش غير نتوما، دروك هو يقول لك انا لو كان جيتوا غير 3 ولا 4 باغ اكزومبل ولا 5 من الناس نقدر من جيبي نعطي لكم وتروحوا في اوتيل ولا راكم معززين مكرمين حتى يفتح ربي. يقول لك راكم بزاف، راكم فايت 300 واحد ولا 400 واحد، كيما هنا في الكاف قالنا راكم فايت 65 واحد. معليش قولوا ندير 5 6 وشوفوا الضعاف بيناتكم واعطوا لهم ماشي كامل يعني اتوت باسور رانا كوتيزين فيما بيناتنا الدراهم اللي بقاو لنا، رانا ديجا ديك البنت اللي واحد البنت راهي معانا دايرينها في لوتيل، ما احنا تعرفنا الجزائريين الحرمه بيان سور.
الحرمه تاعنا دائما هي كما قال لك اولى الاولويات، رانا حاطينها في اوتيل وحنا رانا نباتوا برا يا اخي، والله العظيم ربي يقويكم، ربي يقدركم، انتم راكم رجال يعني وان شاء الله تكونوا قعدوا لا شوفوا تكونوا اقوياء. لا رانا اقوياء الحمد لله، بصح الى متى؟ الى متى صح. يا لو كان عطاونا انذار قالوا لنا في ديسمبر نجي لكم ما كاش مشكل، نصبروا ديسمبر اخويا نشوفوا كيفاش نديروا، بروبليم ما كاش كاع. نعم كان مجهول. ربي يقويكم يا ياسين، لازم نفتحوا المجال للاخرين. شكرا جزيلا اخي، وان شاء الله الناس ان شاء الله الميساج تاعك يكون الحق، وما باليش وين يلحق، من ان شاء الله يكون الحق وربي يقويكم. هذا واش نقدر نقول لك اخي الكريم. بيجازيكم ان شاء الله، بارك الله فيكم. وفيك بركه اخي. Bon courage, hein, bon courage à Yassine, bon courage à tous les Algériens. On va marquer une petite pause et on revient tout de suite après. Merci d'être encore avec nous sur le plateau de Marana Sakti pour parler des Algériens qui sont bloqués à l'étranger. Un supplice qui a trop duré, qui dure depuis trop longtemps. Les Tadkir, le 17 mars, nos frontières ont été fermées et depuis ce jour-là, des Algériens se trouvent bloqués, livrés à eux-mêmes, livrés à leur sort dans des conditions plus que dépravé, j'allais dire, je trouve pas de mots. C'est fini pour la première partie. Vous allez retrouver Amir Aboudjma sur le trône de fer en deuxième partie. Entre-temps, on vous laisse avec Ihsan Radi et notre cher ami Amir Abouraoui pour la rubrique Est-ce que ça? À tout de suite. Allô. Amir Abouraoui, bonjour. Bonjour Monsieur Qadi, bonjour. Est-ce que c'est vrai, Amir Abouraoui, que tu as invité Belkacem Zermati, le ministre de la Justice, à ton couscous samedi dernier, célébrer ta libération. ما حبشيتي على جال عبد الغني بادي. حبشيتي قال لك الا كان عبد الغني بادي انا ما نجيش. Non, j'ai invité les avocats. Donc, il y a eu Madame Assoul et puis il y a eu tous les avocats qui m'ont défendu. Badi n'était pas présent parce qu'il est allé voir Khaled Rani. Il était occupé, lui. Moi, je pensais qu'il n'était pas présent pour laisser Zermati venir. Par contre, قدام الدار, il y avait 2 voitures des services de sécurité. حبيت نبعث لهم الكسكسي تاعنا parce que حنا سربين الكسكسي, les avocats, nos amis et tout. On voulait envoyer le couscous au service de sécurité qui était juste à côté de la maison. ومن بعد قلت non ما فيهاش. D'accord. أنا ما عرفتنيش. Comment ça؟ bien sûr عرفتني. لا عرفتك قلت لي ماكش هنا. لا عرفتك قلت لي ماكش هنا باسكو قصوا علينا ولايه ما ولايه و Amira, vous étiez pas à la wilaya. est-ce que c'est vrai que tu as signé avec Facebook une charte qui t'oblige à mettre un petit logo interdit moins de 16 ans pour certains de tes posts? Sinon ils allaient te bloquer tes comptes. C'est méchant ce que vous dites. Je n'ai jamais dit non, j'ai pas fait. Bon, j'ai pas fait ça. Par contre, je n'ai jamais dit de gros mots pendant 10 ans sur Facebook. J'ai commencé à en dire quand ils ont fait l'histoire de la coupole. La coupole, ça le faisait plus. Quand la coupole, ils nous ont dit un 5e mandat, on a commencé à dire des gros mots. Et maintenant, tu as signé un moratoire pour... Aujourd'hui, j'ai plus envie de dire des gros mots. Je suis quelqu'un de gentil. D'accord. Voilà, c'est tout. Amir Abouraoui, est-ce que c'est vrai? Oui, par contre. Oui. Par contre, quand j'étais en prison, je me disais, mais qui c'est qui va emmener mes fils pour voir le dentiste? Donc, dès que je suis sortie de prison, j'ai emmené les garçons chez le dentiste. Voilà, parce que je me suis dit, si je rentre en prison, il faut que leurs dents soient soignées. C'était ça qui me... Les dents des enfants. Amira, est-ce que c'est vrai que quand tu as vu ta maison encerclée par la gendarmerie, tu as dit à ta sœur, c'est parce que j'ai pas payé la vignette automobile 2019? Absolument pas. Non, je les ai photographiés, ils m'ont photographié. Tu devinais que c'était pas pour la vignette automobile qu'ils sont venus? Non, absolument pas. Par contre, on a pris des photos. Eux, ils ont pris des photos de moi et moi, j'ai pris des photos d'eux. Et par contre, il faut reconnaître une chose, c'est que la gendarmerie, ils m'ont reçue comme une princesse. Ça, il faut le dire, c'est une vérité. C'est pas un fake, ça. D'accord. Ah non, c'est pas un fake. Ils m'ont reçue comme une princesse. Et même chez les services de sécurité, ils m'ont dit, tu veux quoi, toi? J'ai dit, je veux prendre une douche. Ils ont dit au monsieur de la gendarmerie, laissez-la prendre une douche.
Et après, ils m'ont laissé prendre une douche avec. Et ils m'ont donné du shampoing et du gel douche, etc., etc. Alors, Donc, dernière question. c'est des gens gentils. Amira, dernière question. Bon, c'est peut-être la question qui tue. Est-ce que ça, Farhat Aitali a essayé de se jeter du 12e étage quand il a appris que tu avais été arrêté, donc du ministère de l'Industrie, et c'est ses collaborateurs qui l'ont retenu? Monsieur Ihsan, Farhat Aitali est un ami à vous et à moi. C'est un grand monsieur, il est d'une intelligence redoutable. Farhat est d'une intelligence redoutable. Oui, il a de l'humour aussi, donc il va apprécier, il a de l'humour. Donc c'est pas vrai, Je ne sais ما pas, فيهاش mais يقتل en tout روحه. cas, كيما الديريكتور تاع بويره c'est un homme formidable. Asselna, c'est un homme formidable, c'est un ami à nous. Après, bon, il a décidé de devenir ministre. Nous, on est contre le gouvernement. Lui, il a été pour, et puis voilà. Par contre, je respecte énormément Farhat Aitali. Voilà, c'est tout. Ok, merci beaucoup Amira Bouraoui. Merci à vous. À bientôt. À bientôt. عليكم اخوتي اينما كنتم واينما وجدتم. رانا قدام السفاره الجزائريه في فرنسا، وكاين الالاف ومئات من الجزائريين دايرين تجمع اليوم امام السفاره، انهم يطالبوا باش يعاودوا يولوا للجزائر. هناك العديد من الناس راهي هنا، راهي ما يقارب 5 أشهر، كاين اللي حتى 6 أشهر ما حطتش الجزائر. كاين ناس مرات، كاين ناس كبار، كاين ناس اللي ما عندها ميم با الاموال باش تقدر تزيد تريح في فرنسا. والناس راح يطالب ايضا باش تولي. حاسين ندوزكم الماكسيموم تاع الناس راح يهضر يحكي لنا على الاشتغالات تاعهم. خاوتي برك اكونتيسون لازم تبارطاجيو اللايف هذا باش وما يلحق الصوت تاعهم الجزائري، الالاف من الجزائريين ولا الناس ولا السلطات العليا في البلاد. خاطر قال لك شاك اسبوع رانا نجوا هنا قدام القنصليه، ما شفنا حتى رد من اي مسؤول وين خرج هدر معاهم ولا عطى لهم اي رد، وهذا الشيء جد مؤسف وجد خطير. راح نبداو ونتكلموا. السلام عليكم، عطينا شي سامبتيمو. كاين مئات من الجزائريين يشوفوا فيك الان، وما توصل صوتك للسلطات الجزائريه. انا ما كاين حتى صوت نوصلوا. هاوليك الصوت باين، هاوليك الصوت، هاوليك دراري روح شوف، هاوليك مرا بولادها لي زون ديكابي ما مش سامعين كاع بينا. هاوليك امباسادور هاد الامباسادور اللي راهو هنايا واش جاب للجزائر؟ وروني واش جاب للجزائر. كاش بروجي جابوا للجزائر. صح كي نهضروا تقولوا لنا انتم تحبوا فرنسا وما ماكم فرنسا. سي l'Algérie qui est en train de bouffer notre argent. C'est pas les Français, c'est les Algériens. راهم يداويونا هناك. شي واحد ما داواوش هنايا، شي واحد ما عطاولوش كارطه تاع السكون بوبيلار ولا هكذا. راهم يداويونا، يعطيوهم الصحه ويعطيوهم هذا. ماشي يعطيهم الصحه، هذا حق جدودنا. حق جدودنا في لي زاكور ديفيون مكتوب. اون كوني لي زاكور ديفيون، على بالنا كاع واش مكتوب فيهم هكذا. واش يديروا لنا؟ يبعثوا لنا توجور عباد في وسطنا زعما كومسيهم حاصلين معانا هكذا. يديروا لنا الحنه في يدينا ونروحوا لنا. يعطيه الصحة هاد لوجون. على صوت هذا الجزائري نبداو ولا نكملوا عدد اليوم اللي بديناه في موضوع العالقين الجزائريون العالقون في الخارج في عدة بلدان. كما وعدناكم تبعنا القضية وراح نتبعوا القضية حتى وين تكون هناك مستجدات، بلاك الأمور تتحسن، بلاك صوت هذا الجزائريين وكل واحد يتصل بنا يلحق للجهات المعنية وتتغير الأمور للأحسن. معنا اتصال. ألو السلام عليكم. السلام. أهلا أحلام. الله يسلمك. معك أحلام بريئة، راهم كامل يعرفوني. مرحبا بك أحلام. شكون كامل أحلام؟ أحلام وصلت. لا شكون كامل يعرفوك هذوما؟ هما على بالهم شكون انايا. داكوغ تفضلي احلام. اوكي الله يعيشك. انا عيطت لكم جوست بوغ لونسي ان ابيل من دي بلوكي باش نقول لهم يعطيكم الصحه وما تفشلوش وكملوا. رانا في طريق الصواب داكوغ ان شاء الله. وي ما تفشلوش، كملوا هذاك لو هاشتاغ لازم نوصلوه وكامل يعرفوا ويسمعوا بالقضيه نتاعنا ونوصلوه ان شاء الله حتى كامل الناس تهضر علينا كيما اليوم بداو يهضروا علينا. ان شاء الله كامل الناس تسمع بينا ان شاء الله. بون نذكرك احلام انه احنا ماشي من اليوم بدينا نهضروا عليكم. احنا اليوم ثالث عدد اللي ما راناش ساكتين خصصناه لهذه الفئه من الناس ولهذه القضيه. قولي لي احلام، عندك فرد من افراد عائلتك راهو عالق في الخارج؟ نو بيرسون.
انت راكي منظمه مع الامر. راني مضامنه معاها. تري بيان. خلاص ولينا كي شغل اون فامي وحده. صح. ولاو خلاص نقدر نقول لك دوك مع فامي كامل راهي بلوكي. وي يعطيك الصحة على أحلام، على الشجاعة تاعك، وعلى يعني لا فولونتي تاعك، وعلى كل هذا المجهود اللي تقومي به. نشكرك على اتصال اللي ما راناش ساكتين. ونلونسي ان ابل ثاني للسلطات نتاعنا سيل فو بلي، شوفوا فيهم يعني قبل العيد على الأقل. شوفي رمضان برا، العيد الصغير برا، هما يفرحوا العيد الكبير يكونوا هنا. جو بونس سي ان بو ترو تار بور العيد الكبير، لكن ما كاش حتر يسينيو تعهد، قال في الدار الا لقيتني برا ارفدني، معليش الا لقيتني برا ارفدني، ويديروا لهم حل. باسكو كاين اللي بداو يقولوا لهم اخرجوا ما نسحقوكمش في بلادنا. تاع بيلاروسيا عندنا وحده معنا لي بارون تاعها راهم في بيلاروسيا، اليوم كي راحوا ينوبليو الفيزا قالوا لهم ما نزيدوش نرونوبلي لكم، دبروا راسكم. لازم حتى يبداو يموتوا الناس باش بالك. ماتوا لنا 5 أشخاص، ماتوا لنا 5 أشخاص في تركيا ما نساوهمش باسم كورونا. ماشي بالكورونا، كل واحد كيفاش كاين سان كونسيرو كل واحد، لكن الحاله الصحيه تاعهم ما سمحت لهمش يقعدوا اكثر من هذاك الشيء. شكرا احلام على الاتصال تاعك. الى اللقاء. مع السلامه. مازلنا دائما على ما راناش ساكتين، نروحوا نسمعوا الموسيقى ونعاودوا نولوا. معنا أمينة من العاصمة. أهلا أمينة. السلام عليكم. سلام ورحمة الله. يعطيكم الصحة على ليميسيون. يعطيك الصحة أنت اللي اتصلتي بنا. الله يسلمك الله يسلمك. بون أنا تاني عندي يعني لو ميم كا. تفضلي احكي لنا. أنا عندي لو ماري ديالي راه بلوكي دوبوي 5 موا. وين راهو؟ قطر. راهو في قطر. احنا كنا شفنا فيديو قبل في الجزء الاول تاع الناس اللي تقدموا للمطار في قطر وقالوا لهم ما نقدروش اون بو با فو بروندر اون شارج لانه الجزائر ما بعثتش طائرات الاجلاء. واش نديروا يعني بزاف. احنا في اي اطار راح امينه الزوج تاعك؟ خدمه يعني الاطار هو يعني يرجع لبلادو شهور ولا لا ماشي 5 شهور يعني صح. الكبير يعني لعبوا له على لي سونتيمون على المورال صح. والدراري صغار الوقتاش راح نوصلوا الوقتاش. كيفاش هو يبات زوج تاعك؟ عنده شكون يأويه؟ صدقيني بالله نعطيك واحد لو كا. كاينه وحده معاهم مسكينه من وهران يمها ماتت. الله اكبر. ايماجيني توا عندها وليدها مسكين اونديكابي. عن بالك كاينه اون فيي دام تاني واحده اخرى كونسونتينواز بلوكي تما راحت مسكينه تداوي. يعني حنا واش نحوسوا الوقتاش هذا ما كان. عطونا اون دات. صدقيني بالله يا اختي عندي 5 موا ما كاش نهار نحسو نورمال، ما نعيشوش نورمال. على بالك انا عندي 15 جو شغل نهار جوزتو فهمتيني. نستناو كل يوم نستناو. يعني اليوم انا كي لقيت هاد ليميسيون يعطيكم الصحه بكم انتم ان شاء الله تزيد توصل. هذا واجب. بون لا راديو كاميم مي لا تيليفزيون ما كان والو، ما تسمعي والو. كونسولا غالقين على عمرهم يعني وعلاه صح غالقين على عمرهم. لاز لو بيرسون كاين بيرسونال في لي كونسولات تما وكاين لو بيرسونال ولو كونسول هما عايشين بيان نورمال. ما يريبونديش عليك تبعت له ايميل ما يريبونديش عليك. لا وعلاه كما قالنا لو جون هذاك شفناه قبل الفيديو تاع باريس. كوا يسيرف كاس كيز اون ابورتي او بيي ان فيت كي تجي تخمم سي جوست يي بومب فان بريف ما خاصة انه هذا هو يعني في هاد الاوضاع هذه وفي هاد لي سيركونستانس اللي يبان الدور تاع الامباساد في كل بلد. هذا هو الدور تاعو. سي بور تستقبل الناس تقول لهم ما نقدر ندير لكم والو. واو فرانشمون برافو لامباسادور ولا الكونسول. صح نتايا بالسيف عليك الوقتاش. انا هادو الناس اللي عندهم ضمير شوفوا الدراري الصغار هذا ما كان. الكبير يرفد. انا عندي بنتي عمرها 5 سنين كل يوم تبكي في الليل تقول لك ماما انا ما نرقدش باسكو نشوف لا فوتو تاع بابا ونعود نبكي. الكونسول دايما الصباح يلبس غير كوستيم قبجه اون كرافات يزيرها ويخرج سي سا اون فات.
كيفاش يحصروه يعني سي كوا طون يوتيليتي؟ انا كلمه واحده نقولها حسبي الله ونعم الوكيل. 5 شهور والله غير حسبي الله ونعم الوكيل. على هذه الكلمات نقول لك أمينة شكرا على الاتصال، وربي يرجع لك الزوج تاعك في أقرب وقت ممكن ان شاء الله. هذا الميساج ديالكم ويعطيكم الصحه. يعطيك الصحة أنت. يسلمك ربي يقويكم امينه. ما الله يسلمك. ما تبكيش معدا. نديرو يوم بتيت بوز ونعاودو نولو. الحدود اللي مازالها مغلوقة، اللي مازال ما تفتحتش، ماشي غير الجزائريين العالقين المخرج يعني راهم يعانيو من هذا الامر. كاين تونسي راهو عالق بالجزائر، ما قدرش يعاود يولي لبلادو. معنا فيصل على ما اظن. سليم اهلا. عفوا سليم عفوا. اهلا سليم. بيك عاش سلام عاشور. احكي لنا. انا حبيت نتوجه نداء المسؤولين التوانسه. الجمود هذا كل الموجود والبرود الموجود منين جاهم؟ اذا كان انت تقول اللي انت في حاله حرب، واذا كان الدوله تبدا عندك حاله حرب شو تعمل؟ ما هو اقل حاجه صاحبي تهزوا الجندي تروح به هكا ولا مش هكا؟ عادي تخليهم في الناس هكا، حتى من الحرام حرام يا صاحبي. الناس موتة بالشر، الناس تعبة، الناس يعلم بها ربي مع عائلات صغار. سليم قل لي، هل أنت الوحيد ولا تعرف تونسيون يعني عالقون وفي نفس الحالة تاعك؟ اسمعي، برشا توانسة عالقين ومفرتين، والجزائر تعرفوها انتوما كبيرة. معناها واحد باش يعمل ديبلاسمون من بلاصة لبلاصة، معناها يعني بها ربي مع عائلته، فهمت؟ صغار واحد باش يمشي مرمدهم. فما ناس اللي هما قراب على الحدود ينجموا يمشيوا معناها قراب للقنصليه ولا للسفاره. ما ناس اخرين بعاد شنو يعملوا هذوكم؟ البعاد شنو يعملوا؟ انا عندي سؤال نحب نطرحه. بين مقاييس يختاروا في المسؤولين، ها السؤال يطرح. بين مقياس تختار مسؤول انت. مسؤولين تونسيون ولا جزائريون؟ المسؤولين اللي في تونس نحكي انا. الجزائر دخلها ما دخلها حتى شيء. الجزائر ما عندها حتى دخل. انت عندك عباد باش تعمل عمليه اجلاء. الجزائر باش تقول لك لا، ما باش تقول لك اخرج على روحك، ما عندها حتى دخل الجزائر بالعقل هذه. وما عطاو لكم حتى اجوبه من جهه تونسيه؟ ما عندكم حتى جواب؟ ما عندكمش انديلي؟ ما عندكمش تاريخ للاجلاء؟ ما فماش لا تاريخ ولا والو، حتى شيء. عملوا لسات بعد قالوا بالفلوس، مش بالفلوس. معناها واحد باش يدخل الدوله نتاعو بالفلوس، وقت اللي هو القانون التونسي واضح وصريح، تدخل دولتك من غير فلوس. تجي هذا معقول؟ هذه سرقه تسمى، ما عندهاش حتى سينيفيكاسيون، هذه تسمى سرقه. نقطه ورد على السطر. اما المسؤولين انا نحب نركز على حاجه. في الدوله التونسيه لازم يختاروا مسؤولين. ايش معناها؟ انسان يبدا عنده شخصيته، مش يبدا يستنى في فلان باش يقول له ولا عندك سي هبط لك بلاغ نفذ يا سيدي. عليه هكا؟ عليه هذا كله؟ معناها تحبوا العباد تموت عرق بعد عرق، ولا واحد يحرق روحه وغاديك في السفاره الواحد يولي يشك في برشا حاجات يا صاحبي. شو معناها هذا؟ سليم اخر سؤال قبل ما ننهيو الاتصال. في اي ظروف، ما هي ظروف اقامتك سليم في هذه الاثناء؟ تعبة. نقطة ورد على السر. وش قلت؟ والله ما سمعتك. ظروف تعبة. شكرا سليم على الاتصال. نتمنى انك ترجع لبلدك في اقرب وقت ممكن. ميرسي بوكو عاشور. الى اللقاء. تمام. نروحوا لفاصل ونعود نولو. معنا متصل من ولاية شلف. أهلا سمير. يبارك فيك يعيشك. السلام عليكم. وعليكم السلام. في لا راديو ام على l'émission هذه parce que y a pas eu d'émission sur les autres radios, même sur les chaînes télé. Je vous remercie beaucoup. Donc أنا l'histoire تاعي j'ai ma femme qui est bloquée en France. Ça fait plus de 5 mois. Donc elle est partie pour faire des examens. Donc ça fait 5 mois. Et ici en Algérie, j'ai 2 enfants qui sont à ma charge. Et là, elle est en train de souffrir. Vraiment, elle passe une situation catastrophique.
عندما راهي votre femme elle est logée chez quelqu'un ou la livrée elle-même? Chez de la famille, à chaque fois, elle passe un mois à une famille, بعد تروح à une autre famille, donc c'est la souffrance, c'est la galère. Elle déprime, vraiment elle déprime. Même mes enfants ici, j'ai 2 enfants, j'ai une fille de 14 ans et un enfant de 7 ans. Donc là, Joujou déjà 5 mois, je vous dis pas, c'est la cata. Je sais pas, j'ai contacté le ministère des Affaires étrangères, ils nous disent قرعوا مازال ما بان والو. même هي elle a contacté le consulat, يقول لك غير قرعوا. au moins يعطونا une date, ils nous donnent une date. si هادو les gens اللي قاعدين فما دونك au moins تجيبوهم لا بغا حنا نخلصوا لي كونفينمون تاعهم تاع لا 14 معليش حنا نخلصوا يا با دو بروبليم. Où il n'y a pas que ma femme, il y a tout le monde. D'ailleurs, je suis sur les réseaux sociaux. C'est les seuls les réseaux sociaux, ils s'intéressent à ce sujet. Mais les autres, ils s'en foutent. Merci beaucoup Samir. يعيشك merci beaucoup. J'aimerais bien que votre émission, Inch'Allah, توصل. Inch'Allah, c'est le but de ما راناش ساكتين. واش نقولوا حسبي الله ونعم الوكيل. Oui, sur ce, on vous dit au revoir Samir. Allez, au revoir. Au revoir. سلامة. نروحوا نشوفوا فيديو لطالبة جزائرية راهي عالقة في أمريكا. فيديو عنده وقت مر عليه أظن 4 أسابيع أو أكثر. نروحوا نشوفوا القصة ونعودوا نقولوا. أنا اسمي العريبي فاتن، جزائرية لكن حاليا في مدينة نيويورك. أنا ندرس هنايا في مدينة نيويورك. حبيت نوجه هذا الفيديو هدايا للرئيس تبون وكل المعنيين والمسؤولين على الجزائريين والسفارة الجزائرية في مدينة نيويورك. الوضع هنايا ما راهوش مليح بسبب فيروس الكورونا. في المدرسة اللي راني فيها هنايا طلبوا منا نغادروا ونولوا البلاد، نولوا الجزائر. هاد اليومين هادو شريت انايا بيي مع شركة طيران اير تركيش، واليوم سيتي بريفي الفول تاعي. رحت لايغوبور باش نركب ونولي للجزائر باسكو ما خلاص قالوا لنا ما تقدروش تزيدوا تريحوا هنايا خاصة في نيويورك خاطرش الفيروس معظم الحالات في امريكا راهم في نيويورك. المهم رحت للمطار، عندي 2 فول من نيويورك لاسطنبول من اسطنبول للجزائر. كي رحت واش يقولوا لي الفول من اسطنبول من نيويورك لاسطنبول كاين بصح باش ندخل جزائريه وعندي جواز سفر جزائري من اسطنبول للجزائر ما نقدرش ندخل. وكي طلبت منهم معليش يدوني برك من نيويورك لاسطنبول، من بعد نطلب المساعده من السفاره قالوا لنا ممنوع تقعدوا هنايا. انا طلب تاعي من رئيس تبون يبعث لنا طياره لنيويورك تدينا، خاطرش ماشي غير انايا اللي راني حاصله هنايا. تلاقيت بزاف من الجزائريين اليوم قالوا لهم ما عندكمش الحق تدخلوا للجزائر. جزائريين راهم يطلبوا منا يروحوا منا وباش ندخلوا الجزائر ما راهمش يخلونا. كانت هذه طالبة جزائرية عالقة في أمريكا، حالها كما حال المئات أو آلاف من الجزائريين. عندنا اتصال. ألو. انقطع الاتصال، نحاولوا نتصلوا به مرة أخرى. ديسي لا نروحوا نسمعوا فاصل موسيقي ونعاودوا نقولوا. On a un appel de Marseille de la part de Madame Saddeqi. Oui. Oui, bonjour Madame. Bonjour, Binti. Vous êtes coincée à Marseille. Oui, je suppose. Le 6 mars. راني هنايا جيت على جال بنتي مريضة وبلوكيت بنتي. وكيفاش راكي يما؟ كيفاش راكي؟ ما نقدرش
كيفاش نحكي لك وليدي ولا صح مانيش عند برانية بنتي بصح كوميم عندي راجلي ولادي تما في الجزائر ما قدرتش. كي حابه تدخلي عييتي. لا رحت الكونسيلا قال لك ما عندنا ما نديرو لكم. على باليش وليدي واش ندير والله ما على بالي. حنا ما على بالناش واش صار والله ما على بالنا يا يما. والله عيطوا المينيستير ما كاش ما يريبونديولناش نسينا نلتحقوا يعني نسينا نلحقوا من الوزير بصح روح انت ولحق الوزير. صاو على يقولوا لنا ماشي مشكل قال لك الوزير نتكفلوا بكم وكل شيء ورانا حاصلين وليدي ولا رانا حاصلين. انا راجلي ولادي عندي 3 زونفون في الجزائر عندي بنتي مريضه جيت ليها نشوفها على ديجو بلوكيت لهنا. ما تقلقيش روحك بالك يكون تغيير بالك يلقاو لكم حل في اقرب وقت ممكن. لازم يكون تغيير لازم. بنتي راكي تشوفي راني دخلت هذا 5 مارس عندي 4 موا راني دخلت في 5 شهور هنايا بزاف. تقلقت على بالك عندي مالادي كرونيك عندي السكر عندي لا طونسيون عندي الضيقه راني مريضه كاع والدواء خلاص لي قد ما عييت نشري هنا غالي الدواء بنتي. حنا كيف نديرو. لحقت رسالة تاعك مدام صديقي. احنا درنا اللي علينا نتمنى انه الامور تعاود تولي لمجاريها في اقرب وقت ممكن. مزيان معكم تسمعوا لنا ما كاش اللي يسمع لنا لحد البلاصه اللي اتصلنا بها ما كاش بلاصه اللي زعما نهضروا مع اللي نعيطوا له ما كان والو مزيان صبتكم نتوما عيطت لكم راني نحكي لكم واش صرا ليا. صح ما عنديش بروبليم راني نمرض داك نمرض ونولي ما نبيش قدام بنتي ما نحبش نقول قدامها بلي راني مريضه ولا غير باش ما تحسش بصح الله غالب 5 شهور بزاف ولا بزاف تاع لاين سيمان ولادي جوغ ولينا في 5 شهور ما كاينش اللي يسمع لنا. حنا نسمعوا لك يما حنا نسمعوا لك وربي ويسمع ليك ويشوف فيك. والله بنتي صغيره عندها 12 عام ظل تبكي مسكينه ظل تبكي دايما ماما وقتاش تجي بزاف وليدي ولا بزاف. الكبيره بالك شويه تاع الصلاحه بصح الصغيره هذيك واش ذنبها. دموعك غاليين مدام صديقي. شكرا على الاتصال. بنتي المهم شوفوا لا تقدروا تتصلوا بالوزاره ولا وما تبلغوا لهم واش صاير فينا. انا شويه راني بالك شويه صح راني نبكي باسكو راني معمره مي كاين لها اكثر مني صح في الزنقه والله ما تامنيش كي تشوفيهم مساكن برا وحده مسكينه مرا عجوزه تاكل عطي حبه بنانه هكذا تاكل فيها من الصباح للعشيه ما عندهاش وين تروح. ما كاش هنايا ما كاش زعما اللي يرفدك ولا يكون فاميلتك بنتك ولا وليدك ولا مي باش لا فامي يرفدوك ولا امبوسيبل. ما كاش اللي يرفدك في الغربه ما كاش اللي يرفدك وليدي. المهم انا راني وصلت لكم الميساج تاعي ربي يقويك يما وكوني قويه ان شاء الله. شدي في ربي وادعي وان شاء الله تتغير الامور. انا مريضه وليدي ولا مريضه كما تشوف مريضه نورمال عندي ديابيتيك وعندي لا طونسيون عندي عيات تشري لي بنتي الدواء غالي على بالك الانسولين دير 100 اورو مي حاجه اونسو كل ما تخلص تشري لي بصح بزاف انا ما نقدرش نثقل على بنتي بزاف صح شويه. تما يما ما تزيديش مرضي روحك انت ما تزيديش ديري الضغط على نفسك يعني بالعقل معليش ارخي روحك شويه هكايا وما تمرضيش روحك بزاف. راني في 5 شهور وليدي على بالي يما والله غير على بالي بصح ما تزيديش يعني تزيدي تمرضي روحك. شدها في ربي وان شاء الله عن قريب سوف تتحسن الامور باسكو اوبليجي. بالك ما بقاش قد اللي فات جو سي با سي جو بو لدير او با ما على باليش ما عطاولناش ولا ما عطاولكمش حتى ديلي بصح بالك ما بقاش قد اللي فات ونخرجوا حنا من هذه الازمه وانتم تعاودوا تولوا لبلادكم ان شاء الله. ماشي كيفاش رمضان قلت معليش العيد الصغير معليش بنتي صغيره تبكي في اسمه مي دوكا الحق العيد الكبير على بالك ولا يا قلبي راه غير يوجع فيا ما قدرتش خلاص ما قدرناش. هادي راني في السيكيام هذا 5 شهور هذا جويي 5 شهور بزاف وليدي. يعطيكم الصحة تفاصوا بنتي ووليدي يعطيكم الصحة. ربي يقويك يما. ربي يقويك وربي يشفيك وربي يعطيك الصبر. ان شاء الله يا ربي بصح وصلوا لاخذ تاعنا الكل اللي راهم يسمعوا فينا باسكو على بالك خلاص ضاقت بينا بزاف. صوتك الحق على ما اظن لكاع الناس لما يشوفوا ما راناش ساكتين نروحوا ناخذوا فاصل ونعاودوا نولوا.
مجددا لما راناش ساكتين، عودة مجددا لموضوع العالقون الجزائريون العالقون في الخارج في أثناء هذه الأزمة الصحية. معنا اتصال من العاصمة منيا. الو أهلا منيا. Oui, صباح الخير. صباح الخير. Tout d'abord, je souhaiterais vraiment vous remercier pour cette émission. Personnellement, c'est la première fois que je tombe dessus. Vraiment, je pensais qu'on était وحدنا اللي رانا كيما قندربوا. En tout cas, je vous remercie beaucoup. Pas de souci, madame. C'est un devoir. Voilà, donc c'est mon petit frère qui est bloqué aux îles Maurice. Enfin, à l'île Maurice. Il a quel âge, votre petit frère? Il a à peine 20 ans. Il est parti dans quel cadre? Alors, il est parti pour étudier là-bas. Je vous fais un petit résumé de sa situation. En réalité, mon frère, il fait une école Fitounes. Il a participé à un programme qui m'a tout l'île Maurice. Ils font un échange entre les écoles. L'année il s'est retrouvé à étudier l'île Maurice. Donc, déjà, le mois d'août, ça veut dire que août, ça fera 1 an. D'accord. Il devait rentrer quand? Il devait justement rentrer au mois de mars. Il avait un billet ouvert sur l'Emiratia. Il avait un billet ouvert et déjà qu'au mois d'avril, il était très pressé de finir ses examens et de rentrer parce qu'il est censé étudier jusqu'au mois de février et de faire un stage par la suite. Un stage qu'il n'a même pas pu effectuer comme il faut. Donc, on ne sait même pas comment il va valider son année. L'essentiel, le problème, il n'est même pas là. Donc, il s'est retrouvé bloqué là-bas. Au moment où il devait rentrer, donc au mois de mars, il était censé rentrer en fin avril, début mars, et c'était trop tard. Au moment où il كمل son année scolaire et tout, peut-être la pandémie, donc entre-temps l'île Maurice a tout fermé, les écoles, tout le monde s'est précipité pour rentrer chez lui. Ça veut dire que ses camarades d'école, les Français et même des Africains, tous ont rejoint leur pays. غير هو لحق البيي قال لي فوالا قال لي سي سكي ما في بوكو دو بين قال لي سي كو كي لحقت بهذاك لايغوبور نشوف كاع الناس يركبوا غير انا ils l'ont pas laissé embarquer sous truc qu'il y avait pas كيفاش يقولوا de transit il y avait pas de transit لبلادو. Donc ni la France ni Dubaï ni personne ne voulait le laisser embarquer. Sur place et en urgence on a dû racheter un autre billet qui coûtait 900 €. Juste entre parenthèses, j'aimerais dire que mes parents sont salariés. Ça veut dire alhamdoulilah, ou ma yakhsna walou, mais quand même 900 € c'est beaucoup pour un. La belle là où je mets 900 € pour un Algérien, pour un salarié. On a dû acheter un billet à 900 €, un billet non remboursable, je précise, il est à la Réunion. Il était censé, il dirait Maurice Réunion Paris, mais Paris trop le Jazair. La Réunion ne voulait pas l'accepter et la France non plus. Sous prétexte qu'il y avait, enfin, mais sous prétexte, c'est une réalité, il n'y avait pas de transit le blado. Et comme au tout début de la pandémie, il n'y avait ça veut dire qu'il ne faisait que le rapatriement, avion. Et voilà. Et depuis, toujours à l'île Maurice bloqué. Ok, dans quelles conditions? Alors, au tout début, quand il m'a dit la location, donc كان hébergé مع الأول. Mais entre-temps, l'île Maurice a tout fermé et comme pendant une semaine هو رايح جاي l'aéroport, sachant qu'il fallait qu'il خلص le taxi, je vous promets que le dernier taxi, il a dû appeler quelqu'un باش يدخل من l'aéroport عيط كيما قال une personne قالها اسكو تقدري تخلصي لي taxi باش نعاود برك ندخل للدار في l'île Maurice. Une personne a dû payer son taxi tellement qu'il n'avait plus d'argent. Entre-temps, l'île Maurice il a passé plus d'1 mois parce que 1 mois هما غالقين كلش وهو كان عنده شوية دقيق والروز في الدار. Allez, chez les jeunes, c'est une expérience. Franchement, c'est une expérience. Avec du recul, oui, ça non, sera... non, il va juste détester son pays. C'est pas une expérience. Si, c'est une expérience. C'est une expérience. Je parle d'expérience. Il va juste... oui, Avec du recul, ça va... Mounia, je suis obligée de mettre fin à l'appel parce qu'on a d'autres appels qu'on doit passer avant la fin de l'émission. Si vous pouvez juste me donner encore quelques minutes. Allez-y. Un message. tellement qu'ils n'ont rien fait pour nous. ما قدروش même pas يخمموا على كيفاش نبعثوا الدراهم لهاد الناس.
على بالك سي باش نباتوا له دراهم سي ان remue-ménage. On est obligé de voir quelqu'un en France, on est obligé à chaque fois de solliciter, c'est-à-dire que ما داروش même pas un moyen قال نروحوا للبوسطه واسترونيا نبعثوا دراهم للناس. يا سيدي قال une petite faveur بدلوا لورو au prix de la banque. On est obligé نبدلوا لورو برا au prix تاع البرا باش نبعثوا له à chaque fois نبعثوا لفرنسا والفرنسا يبعثوا له ليل موريس. Non mais يعني مهزله ils ont rien fait, ils ont absolument rien fait يعني. والو. مهزله كبيره يعني franchement c'est honteux. Moi je le dis c'est honteux. خدمنا في هاد البلاد ما جامي درنا المشاكل كيانا كي مي بارونتي خاوتي وما هو يسحقينا هاد البلاد والو aucun geste quoi. المينيستير ما يريبونديوش والو. واحد ما ريبوندي en fait, واحد ما ريبوندي. مونيا نتمنى ان خوك يعاود يولي في اقرب وقت ممكن. نشكرك على الاتصال تاعك. كما قال ديجا رمضان سي سا ايتي تري تري دور مي لا كيما قالوا جاي العيد الكبير ماذا بينا ميم سي يكونوا اون كونفينمون مي او موان يكونوا هنا في الجزائر. سي تو اون دوموند حقكم. باسكو خلاص الحق الموصل الحق الموصل et franchement là ça y est c'est bon on n'en peut plus ça commence à devenir très très lourd. Oui. Merci. Financièrement من كاع لي كوتي et je vous remercie encore une fois سمحوا لي ولا طلبوا التعليق. معليش حنا اللي سمحي لنا لانه on essaye de passer le maximum d'appels et le plus de participants possible. شكرا منيا على الاتصال. نظن انه نقدروا نستقبلوا اتصال ولا زوج قبل نهايه عدد اليوم. ديسي لا نسمعوا نروحوا الفاصل ونعاودوا. ديسي لا دقيقه. D'ici là je voulais juste faire passer un petit message. يعني les personnes même هنايا je sais pas احسن القاضي qui connaissent des personnes au gouvernement au sein du gouvernement يعني يسقسوهم parce que il faut pas نقعدوا هكايا. انا شخصيا je viens d'envoyer un message à monsieur Belqaïm qui يعني مقرب من عبد المجيد تبون. Voilà, je lui ai exposé la situation, je sais, enfin, il y a très peu de chances qu'ils me répondent, parce que voilà, depuis qu'ils sont au gouvernement, il n'y a plus aucun mot, alors qu'avant on échangeait un petit peu. Donc, Anilou Djahloulih, directement message, il va se reconnaître. S'il vous plaît, répondez, voilà, de quoi je suis un os arrangé. هذه هي والناس اللي يعرفوا اللي بالك يعرفوا عندهم مقربين ولا de loin ou de près du gouvernement يسقسيوهم au moins qu'on puisse avoir un peu de matière quoi. Voilà. آخر اتصال لعدد اليوم نوال من فرنسا. وي السلام عليكم. سلام نوال. أختي أنا عيطت لك، أنا عالقة هنا منذ 4 أشهر مدينة غرنوبل. يا أختي وش نقول لك، معاناة كبيرة. كنا جينا هنا ديجا في الايروبور ميم با قالونا باللي رايحين يغلقوا المطارات. أول هذه غلطة كبيرة داروها لنا، كنا احنا ما خرجناش. ثانيا كي وصلنا هنا من بعد ولات المعاناة كبيرة، رحنا لي كونسولا كيف نهضروا معاهم ما يجيو يخليونا ساعة ندخلوا لا بالسيف، وكي ندخلوا يقول لك ما عندنا حتى جواب. كيف حبسرانا ما عندهم والو ولا خبر ولا حتى حاجه. يقول لك روحي ومن بعد حنا نتصلوا بيك في الهاتف. ذكرنا في 4 شهور معاناة كبيرة. انا خليت ولادي صغار في البلاد والله ما تلقايش لي من تشكي. وين راكي في هذه الاثناء نوال؟ وين راكي مقيمه؟ انا في غرنوبل في مدينه. لا قولي لي المكان وين راكي تباتي في هذه الاثناء. بركاني حاليا راني بات عند ثم جيت نشوف. انا جيت بو 5 ايام، جيت باش نشوف لا مامون تاعي جداتي دارت لينا فيسي، جيت باش نشوفها على مده 5 ايام. حصلت هنا في 4 شهور. راكي عند الجده تاعك؟ هي عند الجده. لحقت رسالتك او لحق صوتك. نتمنى انه الامور تتغير في اقرب وقت ممكن ان شاء الله يا اختي ان شاء الله. شكرا على الاتصال نوال. ميرسي بوكو، يعطيكم الصحه وبارك. شكرا. لحقنا لنهايه. Je suis là en train d'échanger avec un ami qui travaille au consulat d'Algérie à Nice. À Nice c'est fait haka live كاش ما كاين. La vérité, il vient d'écrire la vérité, rien du tout, c'est vraiment embêtant. Donc c'est lui qui est en train de dire c'est vraiment embêtant. Ils n'ont aucune nouvelle quoi.
راح نخليكم قبل ما ننهيو عدد اليوم راح يعني نخليكم تشوفوا فيديو او جزء من فيديو لحقنا من عند شخص اتصل بينا على راديو ام ويعني لا انسيستي اسكو سا فيديو سوا ديفوزي. نروحوا نشوفوها ونعاودوا نولوا ننهيو عدد اليوم. السلام عليكم ورحمة الله وبركاته. واش راكم خوتي؟ لاباس؟ راكم ملاح؟ احنا من العالقين في تركيا، الساعة راهي 9 غير وربي يجعل الخير. ورانا اليوم 15 جويلية، ما بان والو في بلادنا وما داروا لنا حتى حل. نوكل عليهم ربي. نهضر مع السلطات، يا السلطات شوفوا فينا يا رب، حنا راه جينا حواسه لهنايا. انا ولينا كرون مافيا، رانا ولينا لا مافيا، ولينا عرايا، ولينا نباتوا برا، ولينا متشردين. حرام عليكم، نوكل عليكم ربي سبحانه. حرام عليكم، نوكل عليكم ربي سبحانه. والله غير حرام عليك يا تبو، نوكل عليك ربي، نوكل عليك ربي. نحسب الله ونعم الوكيل فيك، نحسب الله ونعم الوكيل فيك يا تبو، فهمت؟ نحسب الله ونعم الوكيل فيك، فهمت؟ والله ما تربحوا، والله العلي العظيم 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 ما تربحوا. نحسب الله ونعم الوكيل فيك يا تبون. مرمتونا الدولة الجزائرية، يا ربك رانا رجال ولينا نبكوا، استغفر الله. رانا رجال، احنا ولينا ما نقدروش. عندنا ولادنا يا وسمك، عندنا ولادنا، احنا عندنا اهلنا. تراك تبات في الدار تاكل تشرب ما يخصك والو. احنا رانا مرمدين ولادنا ما شرتنين ليه. وتقول لي الحجر الصحي، واش من الحجر الصحي اللي راكو ديروا فيه؟ نتوما راكو ديروا والو، الناس راهي غير تموت في البلاد وتقتلوا في الناس هنايا. والله غير نحسب الله ونعم الوكيل فيكم، والله غير نحسب الله ونعم الوكيل فيكم، نحسب الله ونعم الوكيل فيكم يا جي جوست كانت هذه اسمح لي كانت هذه صرخة جزائري عالق كما سمعتوا. هذا جزء من الفيديو طويل ما نقدروش نجوزوه كاع على ما راناش ساكتين. نعم زميلي عندك اخبار؟ C'est mon ami qui me répond. يعني قال لك les ambassades ils veulent faire bouger les choses et ça bloque au niveau de la présidence. دونك ما عندهمش البروغاتيف، ما يقدروش ياخذوا دي ديسيجن بلا ما الناس لازم تعرف لهم. بلي les ambassades محايبين يعني au sein des ambassades ils veulent changer les choses, ils veulent faire bouger les choses, mais c'est la présidence qui bloque. Voilà, هذه l'information اللي حبيت نبدا. Enfin on vient tout juste de l'avoir quoi. كان هذا كنت معكم انا اميره بوجمعه وزميلي انيس حمزه شلوش في ما راناش ساكتين. طرقنا اليوم ولا حاولنا نمدوا صدى للجزائريين عالقين في الخارج. ربما الامور ستتغير كما وعدناكم. نتبعوا القضيه ونوافيكم بالمستجدات الى حين يعني تخرج الجزائر من الازمه ويولوا لما لا العالقين في الخارج. قبل ما نخرجوا من الازمه لازم يعاودوا يولوا، لانه هذا الشيء ما عندوش علاقه بالحدود لكن عنده علاقه بالبروغرام دو راباتريمون. نشكر كل واحد اتصل بينا وكل واحد دار فينا الثقه. نشكركم كلكم على مشاركتكم لعدد اليوم. نشكر الفريق السحري على هذا الاسبوع. لحقنا لنهايه الاسبوع. نعاودوا نقول لكم الاسبوع القادم في موضوع جديد، نفس القناه نفس الاشخاص، لكن الاراء دائما تبقى مختلفه. سلام.